بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچستان عوامی نیوز تو ای سلمان بنگلزئی۔ اینو ننا گیسٹ ءِ مہوش لہڑی صاحبہ۔ مہوش لہڑی صاحبہ کرے ایلو طبی سینیٹوریم اٹ اسہ ڈاکٹر اسے، دا کرے ایلو خف تیان مچہ کم بنکک، اور او کرے ہنداخہ محنت کرینو، اونا ارا والاک اوڑتون سپورٹ کرینو، او ہنداخہ محنت کرین، داڑے کرے ڈاکٹر لگانے، داڑے پیشنٹ آتا خیال ءِ کیک۔ اینو مہوش صاحبہ نن تو اوار ءِ، نن اوڑان اونا زندگی نا بارہ ٹی ہرفینہ، اوڑان ہرفینہ کہ نی تعلیم امر حاصل کریسک، نے انت انت مشکلات مس۔ السلام علیکم میڈم۔ وعلیکم السلام۔ میڈم، نی داڑے ماشاءاللہ ڈاکٹر لگانس۔ جی۔ تو مچہ تینا زندگی نا بارہ ٹی اور خواننگ اٹ نے انت مشکلات مسک، اونا حوالہ ٹی انت پاسہ نی؟ ای 4 سال نا اسٹ تو کنے اچانک ہلٹ مس، اوڑان پد کنا خفاک ہنار، اوڑان پد ولدا کنا لمہ باوہ اسہ نارمل اسکول تے کنے ایڈمٹ کرے۔ ای تینا نارمل اسٹوڈنٹ تے امر خواناٹہ، ولدا ای تینا میٹرک تے تینا اسکول تے تینا ٹاپ کریٹ، ولدا اسلامیہ گرلز کالج تے ای تینا انٹرمیڈیٹ کریٹ۔ اوڑان پد بی ایم سی تے ایم بی بی ایس نا سیٹ بچو تو اوٹی ارا سیٹ اسر، اسہ ڈسیبل کوٹہ، اسٹ میرٹ نا کوٹہ۔ ای تینا میرٹ نا کوٹہ غا سلیکٹ مسٹ ڈسٹرکٹ کچھی آن، اور ای must disable set ءِ الاٹ پین کسکے، اور اوڑان پد ای تینا اسٹارٹ کریس ایم بی بی ایس، کنے لگا کہ بھاز بھلو خوشی نا دے شروع مسر، لیکن کنے خبر الو کہ کنکہ بھاز مشکلات مس۔ ارے ای ہناٹہ تو ارے پروفیسر آک پاریٹہ کہ سر کنے لیکچر سمجھ بننگ ٹی if, گڑاس مننگ ٹی if, کنے ہیلپ کبو، تو او کنے ہیلپ کننگ نا بجائے کنا جی چڑارہ، کنے پاریرہ کہ بالکل نی دا کاریم کننگ کپیسہ۔ تو ای ہناٹہ وائیوا تے پاریٹہ سر کنے لکھ ایتے سوال، کنے مے بی غلط جواب ایتے یا گڑاس ایتے۔ تو او کنے اسل لکھتو تترہ، کنے پاریرہ تینا پن تو اوار لکھا، ڈاکٹر مہوش معذور سے اس یا گڑاس سے اس، نی the field نا قابل افیس۔ ولدا کل آن مشکل کنکہ دا مس کہ ہرا دا بی ایم سی بلوچستان یونیورسٹی نا انڈر اسکہ، تو کنے نا اسہ اسپیشل لیٹر جوڑ کرفوئی مسکہ۔ اوتے دا مسکہ کہ ای ہینڈ فری یوز کننگ ٹی افٹ، ای ہیئرنگ ایڈ یوز کننگ ٹی۔ تو لیٹر کہ کنا ایلم it دے چکر خلوئی مسکہ، بعض اوقات کنا ایلم آک پاریرہ کہ دانا ایڑ دا شعبہ نا قابل افک، نم ضائع کننگ ٹی ارے دانا وخت ءِ، دا مون آ ہننگ ہم کپک۔ لیکن الحمدللہ ای تینا M B B S ءِ کمپلیٹ کریٹ، فائنل ایئر تے کنے کنا پروفیسر کنے ہندا لیٹر نا وجہ کنے فیل کرے، کنے فیک لیٹر تسنس، نی بالکل انت نے تو دا مسئلہ اف۔ کنے لگا بس ای چھٹاٹ، ای کل گڑا الاٹ، لیکن کنا لمہ باوہ ایلم آک کنے سپورٹ کرے۔ ای ایم بی بی ایس ءِ تینا کمپلیٹ کریٹ، اوڑان پد ولدا ای تینا ہاؤس جاب کریٹ اسہ سال، اوڑان پد ولدا ای کیمز ٹی ڈیمانسٹریٹر لگاٹ، اناٹومی ٹی 1.5 سال ارے کاریم کریٹ۔ اچھا، نے دا داسہ ڈاکٹر نی مسس ماشاءاللہ، تو دا ڈاکٹری ٹی دا خواننگ اٹ اراٹی نے دے بھاز سپورٹ کرے؟ کنا لمہ باوہ کنے بھاز سپورٹ کرو، کنا ایلم آک، اور کنا بھاز کم پروفیسر آک اسر، اسٹ ارٹ او کنے سپورٹ کریر۔ اچھا، نی داسہ دا خف تیان فل بنپیسہ یا مچٹ بنسہ، کم بنسہ ای انت؟ ای اگر ہیئرنگ ایڈ مف تو مچٹ مطلب بننگ کیوہ تہ، دادے بھاز زیادہ شور مریک تو اودے بننگ کیوہ تہ، ہندن ای بننگ کپرہ۔ اچھا، نی ہرا ٹائم کہ کالج یونیورسٹی ٹی خواناسہ تو پروفیسر آتان رویہ نے تو انت ئس کہ داسہ دا کلیگ آک مریرہ، اسٹوڈنٹ آک مریرہ، تو او ہم مسخرہ کیرہ، بندغ ءِ شیف خلنگ کے، ایلو کننگ کے، تو نے تو انت گپ کریرہ، انت پاریرہ نے تو ہندن ہیت اس نا است خراب مسنے یا او انت پاریرہ نے؟ کنا اولیکو سال نا کنا اناٹومی نا وائیوا اسکہ تو ای ارے ہناٹ تو پروفیسر ءِ پاریٹ ای پاس سر کنتو دا مسئلہ ارے خف نا، تو کنے ہمے ٹائم ای او کنے ہُرا، کنے پارے نی تو داڑے انتئے کہ بسنس، دا شعبہ ٹی نا کاریم ہی افک، نی دا کنے نا یا تینا پن تو اوار ڈاکٹر مہوش معذور لکھا، نی تو مون آ ہننگ ہم کپیسہ۔ تو کنا است بھاز زیادہ خراب مس کہ کنا پوسکن انگا سال شروع مسنے، بالکل پیشنٹ پسہ نی پین خواننگ کپرہ۔ تو ہندا دوران کنا کلیگ کل مسر کنے پارے کہ نی بالکل ہمت ہرفوئی اف، نی دا مقام آ سر مسنس، نے مون آ ہنوئی ءِ۔ اور لیکن الحمدللہ کنے کلیگ تیان کنے دنو شکایت اس ملتو۔ اچھا، دا کرے بلوچستان کہ بھاز بھلو پن اسے کہ مطلب بلوچستان اٹ اسہ ہندن اسٹوڈنٹ اس بسک ہراکہ خف تیان بنپک ولدا دن ٹف او میڈیکل نا سبجیکٹ ہرفے او خوانا، ماشاءاللہ داسہ کرے ڈاکٹر جوڑ مسنے۔ نے نا مطلب قریبی سنگت آک، رشتہ دار آک او مطلب تعریف نے کیرہ، نے امر لگکک؟ اور ہراکہ مطلب بھاز معذور او، قابل او، مینٹلی قابل او، اور معذور او کرے معاشرہ نا وجہ غان کرے پیشن ہنپسہ، مطلب او کانفیڈنس if تہ، اوتا بارہ ٹی انت پاسہ؟ ای اوفتے دا پاوہ کہ تینا زیہا یقین کبو، دا دنیا ننے مونا بننگ کہ الیپک، بلکہ نن مخلوق تا است آ کہ ہیت آ کہ تینا است ءِ ہلپن، بلکہ نن اوفتا ہیت آ کہ اسہ خفن کشن اور تینا کوشش کین مونا پیش تمن۔ اسہ وار نن مونا پیش تمنگ شروع کرین تو دا دنیا تینا مون ننے چپ مریک اور ننے تینا زیہا یقین مرے، اللہ نا زیہا یقین مرے، انشاءاللہ مونا پیش تمسا کینہ۔ داسہ کہ ڈاکٹر مہوش صاحبہ دا کرے تینا معذوری ءِ کرے اتوک، دا کرے مون آ پیش تما، خوانا، محنت کرے، اور میڈیکل بھاز سخت ءُ سبجیکٹ اسے، او میڈیکل خوانا، اینو کرے ماشاءاللہ اسہ جاگہ سے آ بسک، داسہ ڈاکٹر جوڑ مسنے۔ او ننا کہنا ءِ کہ بھئی ہر کس کہ معذوری تینا ڈکیک اراٹی تولوک ءِ، او کرے برے مون آ، معاشرہ نا کرے، معاشرہ ءِ ہُپ کہ معاشرہ انت پائک تے۔ او برے مون آ تینا خواننگ ءِ کے، او کرے تینا محنت ءِ کے، اسہ اسٹیج اسے آ کائے سر مرے کہ نہ کہ او ارٹی تولک، تینا ٹائم ہم ضائع کیک، تینا زندگی ہم ضائع کیک۔ جی۔